سلام أخوات كم كنيكم سلام كتكون تسفى قبر نلو مغازيو قداس خونا مدب حيزة لكم مسئله ربي حاونا وين قبري سلازي عب تليجرام جروب زلنا خمس جمرنا مو حبروهم نحن تخيلنا بتمدبنا هنا أتينا حفشة وقن بزح الزارة على استاتي زلنا كاب مايكرو استراتيجي جميرنا متى تسلا كل حفشة وناي ستوك بيتكوين كلونا حدشنا باينانس وزح كله زعبون كنزار ربينا قبل عليو زي نريء زلنا شدي شورحي غيرنا لنا عبزنا عمد زمالتي كل زي اب شدي شور خا which means Q1 Q2 تودينا له ስለዚህ ናቱ ጸብጻብ حفشة كم ዝነበረ ነዚ መዘሎ ሽዲ ሸور ናይ ዝዓመትከ እንታይ ውጽኢት ክህልዎ ይግብኦ ዝብል ክንዛረብ ሊና እዚ ወርሒ ከም ዝራእናዮ ብጽቡቕ ይተወዲ ዘሎ ስለዚ ብኩሉ كنعلل ويكا كنزات ስለዝኾና ሼር ግበሎሞ አትኹም ዘለኹም ካው ከለኹም ላይክ ጌርኩም ጀምሩ حفشاوي حدث አባላት ዝመጽኩም ኣለኹም ታንኪ ሶ ማች ሜምበርሺፕ ነዚ ቻናል ሰፖርት ትገብሩ ማለት እዩ ጀም حدث ዝኾንኩም ብዛዕባ ስቶክ ማርኬት እውን ክትመሃርዎ ወይ ከ ዘይተመሃርኩም እንተሃሊኹም ኣቲ ናይ ፊደል ፋይናንስ ይልኩም ሰዓተኹም ፊደል ፋይናንስ አባልነት በከመይ ከም ተኣትኩም ክብረኩም ለለ ኮምፒውተርኩም ኣቲ ቻት ኣለኩም ጀም ክትገብሩ ትኽእሉ ኢኹም حفشاوي ግን ሰዓተኹም ዝበዛሕኩም ትስእንዎን ኣለኹም ኣብዚ እንተኸይድኩም ናይ ዝተፈላለዩ ኣለኩም ንኣብነት ቪድዮታት እንተልኩም ቪድዮ መጻልኩም ሾርት እንተልኩም ሾርት መጽ ላይቭ ዝነበረት ኮይኑ ላይቭ መጽ ፕሌሊስት ተልሊሁም ፕሌሊስት መጽ ስለዚህ እቶም ኣባላት ዝኾንኩም ፕሌሊስት ምስበልኩም ደስ ኣባላት ማለት እዩ ኦኬ ፕሌሊስት ምስበልኮ ከም ዝመጻልኩም ስለዚህ ኣብዚ ነቲ ዝደለኹም ማለስታት ናይ ሪል ስቴት ዲዩ ናይ ኦፕሽን ይኹም ደልይኹም ወይ እውን ናይ ቤዚክ ስቶክ ማርኬት ዝብል ኣብዚ ክላስ ኣለኩም ኣብዚ ቤዚክ ወይ ከ ሜምበርስ ኦንሊ ቪዲዮስ ዝብል ሰማያዊ ከም ዝሮ ዘለኹም ኢንትሮዳክሽን ቱ ስቶክ ማርኬት ዝብል ቀዳማይ ክሳብ ሻሙናይ ክፋል ዘሎ ሊገለ ክትካተልዎ ትኽእሉ ኢኹም حفشاوي ኣብ ሰሙን 4 ግዜ አሚን ዓርቢ ወይ ገለውን መደብ ስለ ዘለና ናት ሓበሬታ ንኽትወሃቡ ከዓ ኣብቲ ናይ ሜምበርሺፕ ዝብል እንተኸይድኩም ኩሉ ግዜ ሊንክ ኣብኡውን ይስደዲ ወይ ፖስት እንትኸይድኩም ናይ ኣባላት ጥራይ ኣብኡ ኸሪድኩም ናይ ኣባላት ጥራይ ሜምበርስ ኦንሊ ቪዲዮ ዝብል ንኣብነት ብዛዕባ ማይክሮ ስትራቴጂ ዘዕለልናዮ ዓርቢ ኣብ ዘሎ ቅድሚ ሓበሬታታት እንታይ ከም ዝነበረ ኩሉ حفشاوي ኣብዚ ክትረኽቦ ትኽእሉ ኢኹም ብዙሓት ዘሸግረኩም ስለዝነበርኩም ስለዚ ዌልካም ድምፂ ሆፕፉሊ ይስማዕ ይለኹን እንኳዕ ድሕን መጻኹም ኩልኹም ኢንግላንድ እውን ሲዒኖምልና ኣለዉ መስለኒ እንኳዕ ሓጎሰና ኢንግላንድ ዘለና ኣድኖ ትድግፉ ትኾንኩም ወይ እውን ኣፍሪቃ ኢና ንብል ትኾንኩም ከዓ የቕሬታ ኮንጎ ተሰዒሮም ኣለዉ እንታ ዝመዘላ ጋንታ ሴኔጋል ግን ዝስዕሩልና ኮይኑ ቤልጅየም ማለት እዩ ስለዚ ኣብ ኮይንኩም ኢኹም ትካተሉ ዘለኹም حفشاوي ኣበይበይ ኣለና ኣብቲ ናይ ቻት كتصحفوا تقول لهم سلام مفتبع ويلكم بتقبروا تمرتي يغني اللي انا وين بتقبروا سبورت سلام كلكم ويلكم قاعدين حمسكم دمسي يالو دي وان صحفمو تخيلنا بزقتونا مدب غزيكم كيود انا كناتينا مالتي راي اوكي الله اوكي ثانك يو كلهم ثانك يو كلهم راي بمن كجمرو لكم اي ثينك استدالو سلازلو حفشاونا وراتينا قدمي ግን ከም ዝሪኦ ዘለኹም ኣብ በዓል MSTR መታ 10% ወሲኻላ ሎ ምጥራይ ማለት እዩ ካልእ ስቶክስ እውን ከም በዓል ሮቢን ሁድ ዝኣመሰላ ምስ ክሪፕቶ ዝተተሓሓዛ ትካላት እውን ከም ዝሪኦ ዘለኹም ቢትኮይን ናብ ሱሳ ስለዝኸደ ማይክሮ ስትራቴጂ ብ11% ወሲኻላ ምክንያታት ክንዘራርቡ ኢና ኮይን ቤዝ 11% ወሲኻ ሮቢን ሁድ 8% ወሲኻ ሰርክል 2% ጥራይ ከምኡውን BMNR 8% ካብ 13 ገለን ናብ 14 40 ከይደን ኣለዋ ማለት ስለዚ ብዛዕባ እዚ ኩሉ حفشاوي ክንዘራርቡ ኢና ሼር ግብን ወርዋት ማይክሮን ኩሉ ክንተናኽፎ ከፍተና ሶ በዚህ ጀምሮልኩም ደስ ብለኒ በQQQ ኩሉ ግዜ እቲ ሪስክ ዘይብሉ ኣሰት ኣብ ETF ኣብ ነብስኻ ክትዋፍር ከለኻ 15-20% ውፅኢት የምፃልካ ኢና ዓመት ንብል ኢና ኣቨሬጅ ምናልባት ሓንቲ ዓመት ጎድል ይኽእል ካልእ ዓመት ግን ፅቡቅ መፅእ ይኽእል እዩ حفشاوي ግን ኣብዚ ዓመት 6 ወርሒ ክንሪእና ፅቡቅና ገምጋም ክንወስድ ኢና ናይ ከባቢ 19 ኣፀጋጊዕካ ናብ 20% ካብ ዕለት ሓደ እሞ ካዚ ኩሉ ጎዲሉ ዝነበረ ኩሉ ጎዲሉ ኦይ ንብል ነይሩ ኦይ ኩል ከለኹ ኣትሊስት ዮም ሓደስ ዝኾና ስኩር በሰንብል ነይሩ እዩ ምክንያቱ ናይ ከባቢ 10% ጎዲሉ ነይሩ እዩ ብድሕሪኡ ግን ኦፍ ኮርስ ትሪእዎ እንተሃለኹም ከባቢ 32% ወሲኹ ኢን ኣቨሬጅ 18.7% ወሲኹ ንሪኦ ኣለና እዚ እንታይ እዩ ናስዳክ ወይ ከዓ ኢንቨስኮ
ናስዳክ 100 QQQ ተባሂሉ ዝፅዋዕ ማለት እዩ ሓፈሻው ግን ከምኡኹም ብልከልና ንሱ ስለ ዝወሰኸ ኩሉ ዕዳጋና ወሲኹ ማለት ኣይኮነን እዚ year to date ንሪኦ ዘለና ገምጋም ናይ 6 ወርሒ ክወስድ ስለ ዝኾነ ኢና ጀሚረልኩም ዘለኹ NVIDIA 6% ክውስን ከሎ ከበዓል ጉግል ከበብ 14 ኣብዚ ናይ ሰሚ ኮንዳክተር ትካላት ፅቡቅ ጌርና ክንዘራረብ ኣለና ምክንያቱ ሎም እውን ጎዲለን ስለ ዝነበራ ከም በዓል ማይክሮን ከም በዓል ኢንተል ከም በዓል ኣርም ዝኣመሰላ AMD ኩለን ልዕሊ 100 ልዕሊ 200% ወሲኸን ኣለዋ ኦፍኮርስ በዓል ASML እውን ኣለዋና ኣብዚ ብዓላማት ኩለን እዚአን ናይ ሰሚ ኮንዳክተር ዝበሃላ ትካላት ብብዙሕ ወሲኸን ንሪአን ኣለና ከምኡ ክብል ከለኹ ግን ናይ በዓል ሾፒፋይ ከም በዓል ማይክሮሶፍት ከም በዓል ፓላንቲር ዝኣመሰላ ናይ ሶፍትዌር ትካላት ከም በዓል ኔትፍሊክስ ዝኣመሰላ ናይ ሶሻል ሚድያ ናይ ኣድቨርታይዚንግ ናይ ካል ነገራት ናይ ኢንተርቴይንመንት እውን ጎዲለን ንሪአን ኣለና ስለዚ እቲ ናስዳክ ስለዝወሰኸ ወይ S&P 500 ስለዝወሰኸ ኩሉ ዕዳጋ ወሲኹሎ ማለት ኣይኮነን እንታይ ንምባል ብኸምኡ ኢና ከዓ ዝበዝሕ ግዜ ዳይቨርሲፋይ ንግበሮ ነዛንቆ ምክንያቱ እዚአን ናይ ሰሚ ኮንዳክተር ወይ ሃርድዌር ክወስካ ከለዋ ሶፍትዌር ክጎድላ ይኽእል እያ average ግን ፅቡቅ ውፅኢት ከምፃልካ ይኽእል ናይ ኢንተርቴይንመንት ከም በዓል ኔትፍሊክስ ክጎድላ ከለዋ ምናልባት ማለት እዩ ናይ ኣድቨርታይዚንግ ከም በዓል ፌስቡክ ወይ ከም በዓል ኣማዞን ክወስካ ይኽእል እየን ስለዚ ብኸምኡ ኢና ዝበዝሕ ግዜ ዳይቨርሲፋይ ንግበሮ ንብል ማለት እዩ ራይ እቲ ዝዓበየ ኮይኑ ዘለኩም ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ወል ስትሪት ብሓፈሻት እዮም ዝዓበየ ናይ ስቶክ ማርኬት ዘዋፍሩ ዘሎ ወይ ከዓ ናስዳክ ንብሎ ንኽእልና ብሓፈሻ ወል ስትሪት is about close out its best first half since 2021 ብለና ኣሎ ካብ 2021 ጀሚሩ እቲ ዝበለፀ ውፅኢት ዘምፀአ 6 ወርሒ first half second half ኢና ንስለ ንፈልዮ ቀዳማይ ፍርቂ ዓመትን ካልኣይ ፍርቂ ዓመትን እቲ ዝበለፀ ተባሂሉ ተፀዊዕኩም ትሪእዎ ዘለኹም ንምንታይ እዩ ዕዳጋ ፅቡቅ ስለ ዝኸደ ምናልባት ናይ ቢትኮይን ወይ ምስ ቢትኮይን ዝተተሓዘ ስለ ዝጎደለ ዕዳጋ ዝጎደለ ኮይኑ ክስማዓና ክእል እዩ ኢንጀነራል ግን እንተዛኒቕናዮ ዕዳጋ ኣይጎደለን ዝብለና ዘሎ እኳ ደኣ ሪከርድ ዝሰበረ ውፅኢት ኣምፅኡ ይብለና ኣሎ ከም ትሪእዎ ዘለኹም ደዳው ኢንጆንስ ዝበሃላሉ እቲ 30 ዓበይቲ ትካላት ማለት እዩ እቲ ሪከርድ ይብላሎ ማለት ስለዚ እቲ ኦፕቲሚዝም ወይ ከዓ እቲ ኣረኣእያ ኣብቲ ዕዳጋ ዘለና ከዓ ብኣወንታዊ ክኸውን ክኢሉ ኣሎ እዚ ናይ ቀዳማይ እንታይ ዝብለና ዘሎ ቤስት ፈርስት ሃፍ ካብ 2021 ኢማጂን 2022 ፅቡቅ ማርኬት 23 ፅቡቅ ማርኬት ነይሩ 24 ፅቡቅ ማርኬት ነይሩ ከም ናይዚ ዓመት እዚ ግን ኣይወፅአን እዩ ዝብለና ዘሎ ብካልእ ኣዘራርባ ማለት እዩ ስለምንታይ እዩ እንተኢልኩምኒ ግን እቲ ቀዳማይ ኳርተር ብሰንኪ ናይ ኢራን ዕዳጋ ፋሕ ኢልዎ ነይሩ እቲ ቀዳማይ ኳርተር اسمع له يا حوت ترى نتورك سيقلتني هذا كونكشن نتورك سكرين شوت اوديو سبق له دي دمسي يا حوت بزي خصنا تنقطات بنصني عليه اوكي كلهم زاربوا لنا صدقني حدا بقول لي نصبطها لي حدا ما بقولني ويكابز لان سوري يا سبق له بزي تجري له علي ثانك يو عدالك نسيب هيدفون يا سلازي እንታይ ዝብለና ዘሎ ከም ትሪእዎ ዘለኹም እቲ ቀዳማይ ኳርተር ወር ሓደ ወር ክልተ ወር ሰለስተ ዝነበረ ወር ሓደ ገዲፍካ ብፍላይ ክልተ ሰለስተን ብሰንኪ ናይ ኢራን ናይ ኣሜሪካን ዝነበረ ኩነታት ዕዳጋ በጢሉ እዮም እንተኾነ ግን ብድሕሪ እዩ ዘጋጠመ ወር 4 ወር 5 ወር 6 እንተሪእናዮ ግን እዚ ከዓ እንታይ ገይሩ ቤስት ኳርተር ሲንስ 2020 ካብቲ ኮሮና ዘጋጠመሉ ግዜ ምልስ ምስ በለ ወይ ናይ ቫይረስ ዘጋጠመሉ ብድሕሪኡ ሪከርድ ዝሰበረ ውፅኢት ይምፅኡ ዝሓለፈ 3 ወርሒ ዝብለና ዘሎ ምናልባት MSCI ሕማቅ ሲሆን ክልኦም ዝብሉ ምናልባት ቢትኮይን ወይ ኢተርም ናይ ክሪፕቶ ሕማቅ ሲሆን እቲ ዕዳጋ ናይ ስቶክ ማርኬት ወይ ናስዳክ 100 ንብሎ ግን ከባቢ 30% ይወስዩ ኣብ 3 ወርሒ ማለት ካብቲ ቦቶም በፂሕሉ ዝነበረ ስለዚ እዚ ኩሉ ናይ ኢራን ኩነታት ናይ ካልእ ነገራትን ገዲፉ ሪከርድ ሰበር ይምፅኡ እንተኾነ ግን ኣብቲ ናይ ኪቱ ዝነበረ ብፍላይ ናይ ኤርኒንግ ኣወንታዊ ዝነበረ ረኣያ እውን ኔርና ክኸውን ይኽእል እዩ ስለዚ ብዛዕባ እዚ ኩሉ ስለምንታይ እንታይ ክኸውን ይኽእል ኣብ ዝመፅእ ዘሎ እውን ክንዘራረበሉ ክንፍትና ሶ ስቶክ ማርኬት ኣብ ፈርስት ሃፍ ስለምንታይ ወሲኹ ስለምንታይ ስቶክ ማርኬት ኣብ ሰከንድ ሃፍ ወይ ካብቲ ወር 34 ሰከንድ ኳርተር ማለት እዩ ሶሪ ስለምንታይ ወሲኹ ፈርስት ሃፍ ኣብቲ ቀዳማይ ካብ ሓደ ወርሒ 6 ክሳብ ክንደይ ወሲኹ ዕዳጋ እኳ ብዙሕ ወሪዱ እንተነበረ እቲ ዝዓበየ ግን ኤርኒንግ እዩ it's been very strong እቲ ኤርኒንግ ወይ ተኣታውታት ዘእትዎ ዘለዋ እዚ ኩሉ ፍርሕታት ኤክስፔንዲቸር ዶ AI ደገለ እንዳብና ክንፈርሕ ከለና እቲ ወፃኢታትና ኣታዊታትና ተንግን ካብ መጠን ንላዕሊ ፅቡቅ ስለ ዘሎ ዕዳጋ ካብ ኣወንታዊ ተቐቢልዎ ስለዚ ሚስተር ማርኬት ምናልባት ናይ ወርሒ ናይ ክልተ ወርሒ ክጎድል ይኽእል እዩ ሎንግ ተርም ግን ሎንግ ተርም ክትሪኦ ከለካ ስቶክ ማርኬት ሓደ ካብቲ ዝበለፀ ውፅኢት ዘምፅእ ማለት እዩ ስለዚ ከም ዝረኣኹም ኣብቲ ቀዳማይ ኣዋርሒ ዝነበረ ናይ 10% ጎዲሉ ዝነበረ ካብኣ ጀሚራ ግን ናይ ከባቢ 30% ይወሲኹ ዘሎ ኳዳ ሎም ጎዲሉ ከሎ ሎም ናይ 1% ጎዲሉ ሎም መፂና ርእስና
بحافش ግን ካብ year to date ከባቢ 19% ብምምጽኡ በጣም ዕዳጋ ኣወንታዊ ስለዚ first quarter ወይ first half ጽቡቕ ከይድና ክንብል ንኽእል ኢና ናይ ሎሚ ግን ካብኡ ፍልይ ዘበለ ናይ ምንታይ ናይ መታ ጽቡቕ ውፅኢት ኣምፂልና ነይሩ ናይ መታ ስለምንታይ እዩ ወይ ክንደይ ፐርሰንት ወሲኹ ለመታ ክንመጽኢና ናብኡ ኣብዚ QQQ ክንብል ጸኒሕና መታ ስቶክ انتي لبزي سلم تاكم دوسخه ازي اقداس بزحت كتوافر سلازلكم يبزي يعني 10% وسيخلو واي year to date of course still 5% قولي لي يزلو او انتاو يكون ابز حلف 5 عام ترين يكون كم زدل يكون 74 مستخلق ولا در كله كم زدل يكون كم بدل خلينا ابو شتا عامت 14% يقول يزلو مس مايكروسوفت حويس كم اتكأن فرح زنبره كم تدخل لك زين الزراربولو يا بترستو يفلو زلو انتايو اتي AI ويكا artificial intelligence غبرو زنبر وصايتات اداغا باونتاوي كريو كالن زو كل زطفو زلو غنزب ام انتاي كوعلو إلو اداغا فرح غبر نيرو مالتي تنا AI نبلو زطفو زنبر غنزب مناتو زح غنزب زطفو نيرو ستيل ابز عمل كمان مزح غنزب كوتفيه حجي ግን አጋጣሙ ኮይኑ ናይ ባዕሎም መታ Facebook مالتي building cloud business to sell excess AI capacity لنا زي بلومبرج زوصي بخل ازرار انتايو ابز حلفه بعل من صبو كده نيره بعل كم صالكم بعل نبيس على كل 100% وسخ نيره بعل نبيس مالتي سلامنتاي انكم وسيخه متينا ناو NBIS انت خيلنا بزي وين داتا سنتر مالتي لهم 14% يقول لي لا متى منصار 10% كنت انزل تحزالون كنت انزل تحزالون انفيديا كنمصينا صنيحنا مالت انفيديا ون منالبات نيش تقول لي صنيحو كن عداغا نو تغاغي خلا خايلو يملسلون هاب كتميت غوص يملسالو بسنكت نايلو مع تغاطي مزنبر مالت اذن بعلو انت مخنياتات الله سلامنتاي زغوج زلو سلامنتاي زوس كل غزي خمر بلانتاي بالسيكتور يزغيد منالبات ناي بعل نبيس اب حد سيكتور كن بنخنا ناي داتا سنتر كان بعل نبيس 14% كورويف 14% سايفر 5% كل تريوت لهم قيح يزغلو واي زي كلن ناي داتا سنتر تكالاتين اوكي داتا سنتر كنتي مالتي داتا سنتر انتي مالتي تي اي ان لوزلنا انتي مالتي بحصر زبله نعوان كونكت كغبرن زخيل ملكع كاب اي اي كبعلو زم صاحب زلوكم I hope يرأيكم يلخون اوكي I hope يرأيكم يلخون مهنا حتى ربي لا ترى قصلكم غزي خي وصلكم انفيديا لنا انفيديا زي فلت سبي بلنا مهنا هذا عبيت ماركت كاب زلوات تكالا بعالمنا 4.8 تريليون دي كباب 5 تريليون ماركت كاب زلو مالتي انفيديا انت تقبر تبع عالمنا زلو تزبلصه نا ارتفيشال انتليجنس كسرحو زخيل ناي تشيبس اي اي تشيبس تسرح مالتي اي اي تشيبس تسرح ويل اي اي تشيبس لسرحت ግን اوفن ስለሰራሕካ ክሽን እንተ ዘይሃልዩ ወላ ሓንቲ ትስራሕ ይትኽእል ኦቨን ጥራይ መሳርሒ ዘለካ መሳርሒ ብዘይ ቦታ ብዘይ ዝኾነ ነገራት ወላ ሓንቲ ትስራሕ ይክእል ንኸም ንፈልጦ ስለዚ ካብኡ ትቕብል ኣቢላ ኣብ ኮምፒውተራት እትወ ትካል እምበኣር መንያ ደልን ሱፐር ማይክሮኒ እዚአን ከዓ እቲ ናይ ኤአይ ሰርቨር ኢልና ንፅውዖ ብርቱዕ ኮምፒውተር እዚ ንሕና ኮምፒውተር ንጥቀመሉ ዘይኮነ ብርቱዕ ኮምፒውተር ይጥቀማ ማለት እዩ ስለዚ they build servers እንታይ ብምግባር ካብ ኤንቪዲያ እዚ ንብሎ ዘለና ኤአይ ቺፕስ ብምምፃእ ስለዚ ኮምፒውተር ናይ እንተ ዘይሰርሕን artificial intelligence ኣይሰርሕኒ ማለት እዩ ኤንቪዲያ ተዘይሃለካ artificial intelligence ኣይሰርሕኒ እዚ ሰርቨር እዩ ሶ ነቢስ ከንታይ ዳ ትገብር ከም በዓል ነቢስ ዝኣመሰላት ትካላት እዚአን ሕጂ ክገፀልኩም ፀኒሑ ናይ ዳታ ሰንተር ከንታይ ገብራ ኣብ ስእሊ እንተሪኢኹሞ ዓብ ገዛ ኣለዎና ኣብዚ እንታይ ዝሕዚ ዳታ ሰንተር ንብሎ ከምዚ ገዛውቲ ንበሎ ወይ ኦፊስስ ንበሎ እዚ ኦፊስ እንታይ ዝሓዘ እዩ እዚኦም ብሉፃት ኮምፒውተራት ዝበልናየን እቲ ሰርቨር ድዩ እቲ ሓይሊ ድዩ ንዓን ከዝሕዝ ዝኽእል ምክንያቱ ሙቀት እዩ ንኣብነት ኣነ ይሃሩ ኮነን ኣሎ ንዕ መከላኸሊ ክሽነት ኮይኑ ማለት እዩ ነቲ ንፋስ መእተዊ ገለገለ ከዓ ብሓፈሻት ኔትወርክ ጠርኒፈን ይጥቀማሉ ግን ገንዘብ ካብ የምፅእ በዓል ነቤስ በዓል ኮርዌቭ ሓደ ናይ ኤንቪዲያ ቺፕስ ኣምፂኦም ባዕሎም ኮምፒውተራት ዝሰርሑ ክእሉ እዮም ክከብዶም ይኽእል እዩ ካልኣይ ከዓ ካብ በዓል ደል ኣምፂኦም ናይ ባዕሎም ሰሪሖም እዚ ናይ ኤንቪዲያ ቺፕስ ይጥቀሙ ስለ ዘለዉ የካርይዎ ማለት እዩ ስለዚ ገዛ የካርየሎ ማለት እዩ ብካልእ ዘላርባ እቲ ዳታ ሰንተር ንብሎ ዘለና እቲ ብርቱዕ ኤአይ ኣብኡ ዝሓድር ኣብኡ ዝውዕል እዚ ኩሉ ሙቪታት ወይ ናይ ኔትፍሊክስ ናይ ጉግል ዩቱብ ንሪኦ ኣብ ዩቱብ ኣይቅመጥን ወይ ኣብ ሞባይልን ኣይቅመጥን ኣብ ምንታይ ዳ ኣብቲ ዳታ ሰንተር እዩ ዝቕመጥ ኣብ ክላውድ ኢልና ንፅውዖ ማለት እዩ ስለዚ እዚ ብርቱዕ ናይ ኤአይ ዝብሎ ዘለኹም በኣር እንተተረዲእኩም ብርቱዕ ስለ ዝኾነ ኣዝዩ ኣገዳሲ ቫሉብል ስለ ዝኾነ ብዘይ artificial intelligence ክሰርሕ ስለ ዘይንኽእል እዚኦም ኩለን በዓል ኦፕን ኤአይ ንጥቀመሉ
ቻት ጂፒቲ ንብሎ ማለት እዩ ግሮክ ዲኹም ክትብሉ ትኽእሉ አንትሮፒክ እና ክንብሎ ኤክስ ኤአይ ዲና ንብሎ ግሮክ ማለት እዩ እዚ ኩሉ ሓደስቲ ኤአይ ትካላት ካብዚአን ዝልቃሕ ማለት እዩ ናይ ባዕለን ዳታ ሰንተር ክገብራ ክኸብረን እዩ እንታይ ዳ ገብራ ካብዚ ዳታ ሰንተር ይካልያ እዚ ናይ ኤአይ ካምፓኒስ ዝመን ዘለና ወይ ካስተምስ ማለት እዩ ስለዚ ቅድሚ ሕጂ መታ ዝገዝእዎ ዝነበሩ ናይ ኤንቪዲያ ብዙሕ ቺፕስ እምበኣር እንታይ ከም ዝገብርዎ ነቲ ናቶም ዝጥቀምሉ ዓቕሚ ስለዘይብሎም ወይ ስለዘየልዮም ከም ዝድለ እንታይ ገብርሎ ልክዕ ከምዚ ንቢኤስ ትገብሮ ዳታ ሰንተር ናይ ባዕሎም ብምግባር ንኻልእ ትካላት ናይ ግድን ኣይኮነን እዚ ናይ ባዕልና ኣለዎ ንኣብነት ጉግል ኣለዎም ክርዳእና ይለጥራይ ማለት እዩ ንኣሽቱ ትካላት ካብኦም ይወስዱ እዚኦም ካታ ገብሩ እዮም መጣ ወል ንሕና ኸ ከምዚ ነቢኤስ ዝገብሮ ዘለዉ ከምቲ ኮርዊብ ዝገብሮ ዘለዉ እዚ ንብሎ ዘለና ኣቑሑት ኣለና ስለዚ ባዕልና ዳኣ ንኻልእ ትካላት ዘይነካርየን እዮም ዝብሉ ዘለዉ ማለት እዩ ኣይሆፕ ሃይሰልችወትኩም እንትኸውን ስለዚ እዚ እቲ ኤአይ ንብሎ ማለት እዩ ብሕፅር ዝበለ ኤንቪድያ እቲ ቺፕስ ትሰርሖ ደል ኤስኤምሲአይ ንሱ ብምጥቃም እቲ ቺፕስ ማለት እዩ ብርቱዕ ሰርቨር ይሰርሓ ናይ ኤአይ ሰርቨር ማለት እዩ ነቢኤስ ከም ነቢኤስ ዝኣመሰላ ትካላት ናይ ዳታ ሰንተር ከዓ ገዛውቲ ኦፐሬት ይገብራ ወይ ከዓ የትሕዛ ማለት እዩ መታ ከ እንታይ ትገብር ዘላ ልክዕ ከምኡ ሓድሽ ክላውድ ከምዚ ናይ በዓል ጉግል ንብሎ ከም በዓል ናይ ማይክሮሶፍት ኣዥር ዘሎ ተጠቂማ ንኻልእ ሰባት ተካር ማለት እዩ ከም ዝበልኩም ኔትፍሊክስ ሕጂ ኩሉ ንሪኦ ኔትፍሊክስ ኣብ ኣማዞን ዝተቐመጠ እዩ ናይ ኣማዞን ክላውድ ዝበሃል ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ናይ ኤአይ ኮምፒዩተር እምበኣር ክንጥቀመሉ ንኽእል ኢና ስለዝበሉ ወይ ዜና ስለዝወፀ እዩ ኣይበሉና ኣለዎ ባዕሎም ኦፊሽሊ ካብ ብሉምበርግ ዝወፀ ማለት እዩ ወል ሕጂ ዕዳጋ ክንታይ ኢልዎ ኣሎ ነዚአን ትካላት እዚአን ኣብ ዓመት 200% ንወሲኸ እንተፀኒሕና ሕጂ ግን ማይክሮሶፍት እዚኣ መታ ዛዕበየ ትካል መፅያ እቲ ንብረት እንትወስዶ እንተሃልያ ወይ ስርሕን ወይ ኮምፒቲሽን ውድድረን ማለት እዩ ነዚ እናጉዲልና ንመታ ከዓ ዋጋ ናሃባ ኢላ መታ ዋጋ ክውስኽ ክኢሉ ማለት እዩ ኣይሆፕ ንፅር ትኸውን ንፅር ትኾናስ ክንፅር ትበሉ እቲ ናይ ቻት ዘሎ ብዝተኻእለ መጠን ስእላዊ ክኸውን ከሎ ግልፅ ይገልፅ እዩ ዝብል እምነት ስለ ዘለኒ እየ ከምኡ ገይረ ካብ ቻት ጂፒቲ ጀነሬት ገይረዮ እዚ ማለት እዩ ሶ ንስዕታ ቀንዲ ኣብይ ዳታ ሰንተር ኣለዎም እንዲ ዳታ ሰንተር ካብ ቀደም ነይርዎ ግን ከካሪዎ ሕጂ ነይርዎም ኮ ናይ ባዕሎም ዳታ ሰንተር ኣለዎም ንኣብነት ናይ መታ ኤአይ ኣለዎም ናይ ካልእ ኣለዎም ስለዚ ብዙሕ ከዓ ይጠቕሞም ኣለኹም ብንኽእል ናብዚ ግዜ እዚ ነተን ካልእ ከዓ ከካሪ ይኽእሉ እዮም ካልእ ዘላልባ ማለት እዩ أبي دعوة نزي AI spending micro strategy. Okay, so let's abdi حكم. So let's Meta is building cloud business to sell excess AI capacity. It is نوبرم data زتكم نوبر زي بعشرة إنجليز بالكاملتي. نعم للعامهم سلزقون ناقل خان قبرهم. حجينا نا إنفيديا خنتاي فرح فتكر صالح مالتي. إنفيديا خنتاي خبز صالحه. well تقدم حجي أخذ chips يلان وي أخذ server يلان كبهاد صنحة. نبع المتا أخذ اللون ديو. معداقة سؤال يخو خلنا تصني حلو نشتي مغزعات كجبر أخي فتينو أنت خلنا قل ناي متى نجاري أمبر نا إنفيديا بقون تاوي يخصل وازق بعزبل إمناتي هلو نبز مالتي يا تحسر زبالة قل كم زبالكم بلومبرج أم ريبورت غير مزلو متى بعد ما يكون ولا مانيبيوليت جبر عداقة وخلنا خليهم حفش هوت متى كوس خازق على قل زي مثل مالتي كم زبالة متى تسال excess AI computing capacity via cloud business كأخم تناي على جوجل كم بعدنا أمازون ويكأخم تقص لكم صنع كنا على الكرويف أبنتات بمقبار مالتي اوكي كاتسيلنا تسلا بزحت وافرت لكم تسلا مسلمي تسلا بزحت وافرت لكم تمالي شو 1% توسعني رات مال بونت مالي هذه مالتي كان مهنياتات كنتايو ويل كان تدخل لك زين جول سو ناي تسلا ناي فول سيلف درايفين بحادث تحازي ناي اف اس دي ناي فول سيلف درايفين ابديت كهونا انت جميروم بكل جزء اظن لكم the catalyst was full self driving ابزح لفهم انجليزي يعني حدش ناي اف اس دي ابديت انت هو منا وحبريت انت هو منا تسلا قاعد توسخ كاونا نو وحده صنيحهم قاعد تقدر this is how it going مالتي بمقصد يكون بقل يكون ስለዚህ ከም ትሪኦ ዘለኹም حدش ናይ full self driving V14 لايت ዝበሃል ابديت ገይሮሞት ናይ ሶፍትዌር እዚ ከዓ አንተ ናይ ቅድም ሕጂ ዝነበረ ናይ AI ዘይኮን ናይ መካይን ቅድም ሕጂ ዝሸጥዎን ዝነበሩ መካይን እንታይ ናበሉ እዮም ሸጥዎ ነይሮም well ብርሃነ ኣብዚ ክልተ ዓመታት حدش ናይ full self driving حدش ناي سوفت وير كنهبك عينا مو زي ماكينه غزي كيصنح يبلون يرم دونغيوم حجي كن ابديت ስለዝገበሩ ምናልባት ናይ ቀደም ዝነበራ መካይን ክሰርሓ ጀሚረን ኣለዋ ማለት እዩ ኦኬ ስለዚህ ተን ዓበይቲ ትካላት ንሰነን መታ ማይክሮ ስትራቴጂ ለና ባዓቢ አቅም ማይክሮ ስትራቴጂ ግን ናይ ቢትኮይን ይኻቱ ቢትኮይን ሓደ ካብቲ ዝበል ዝኸፈ ውፅኢት ኣምፅያ ዘላ ብዛዕባ ምስ ካልእ ሴክተር ክንወዳደሩ ከለና ማለት እዩ ቢትኮይን ሃዝ ሃደ ተሪብል ይር ይብለና ኣሎ ብዝዋላ ማለት እዩ ሶፋር ሳብ ሕጂ ኣብዚ መፅላ ዓመት ግን
እንታይ ክሕግዛ ይኽእል ዝብልና ዘሎ ማለት እዚ ዓብይ እንታዩ ከባቢ 59 ሕጂ ኳስ ውስጥ ያዘላ ዝተሓተ 58,000 ገለን በፂሓ ካብ 126 ናይ ከባቢ 60% ጎዲላ ንርኢ ኣለና ማለት ብሰንክናቱ ምኽንያት እምበኣር እንታይ ፅልዋ ገይሮም ዝፀንሑ ማይክሮ ስትራቴጂ MSTR I'm sure MSTR ብዙሓት ስለ ዘለኹም ማለት እዩ MSTR stock MSTR ከም ዝሪእዎ ዘለኹም ኣብዚ ዓመት 40% ክጎድል ከሎ ኣብ ዓመት ሙሉእ ከዓ 75 ከነፀጋ ፀጋጊዕና ማለት እዩ ከባቢ 75% ክጎድል ኣኽኢልዎ ኣሎ 75 ይሰሎት 100,000 ዘዋፍር ከስ 25,000 ይተርፍ ኣሎ ኣብ ዕዳጋ ማለት እዩ ሳብ ዝሸጥካ ግን ኣይሸጥካ ኢና ኩሉ ግዜ ሎሚ ግን ኣጋጣሚ ኮይኑ ክንደይ ወሲኻ ኣላ 12% ወሲኻ ኣላ ዋይ ስለምንታይ ክመስል ትፍቶ ማለት እዩ ስለምንታይ ከም ዝወሲኻ ኣለዎም ስለምንታይ ትጎድል ነይራ ፍሉጥ እዩ ፍርሒ ጌርና ኣብ ዕዳጋ ፍርሒ ስለ ዝነበረ ሎሚ ግን እንታይ ኣጋጢሙ ማይክሮ ስትራቴጂ ኣብዚ ክልተ መዓልቲ ማለት እዩ rewrites its Bitcoin playbook with 1.5 billion sales and buybacks ኢለን ኣሎ እዚኣ ዜና እዚኣ ከተብላ ኺላ እንታይ ትብለና ዘላ እዛ ዜና ቅድሚ ሕጃ ዝገብር ነይራ ማይክሮ ስትራቴጂ ቢትኮይን ትገዝእ MSTR ላዕሊ ከይትዋጋ እሞ ብዙሕ MSTR ሸይጦም ሼር ኣውትስታንዲንግ ኣብዚሖም ማለት እዩ ቢትኮይን ይገዝኡ እሞ ናቶም ከዓ የውርድዎ ከምኡ እንዳበሎም ዝቕፅሉ ነይሩ ቢትኮይን ይውስኽ MSTR ብጣዕሚ ትውስኽ MSTR ከዓ ሼር ይሸጡ ፕሮፊት ከዓ ይረኽቡ ብኻልእ ዘራርባ ንብርሃን ኣለኹም $100 ኣለዋኒ ቢትኮይን 150 ትበፅሕ ይሸጡ 100 ገዚኣ ዝነበርኩ ማለት እዩ ሸይጠ ቢትኮይን ምስ ወረደ ትገዝእ ዝዓይነቱ ማለት እዩ ምናልባት ዝጎደሉ እኳ ዘይኮነ ሓፈሻዊ ግን ኣውትስታንዲንግ ሼርስ ብምብዝሖም ዝገዝኡ ነይሮም ሕጂ ግን ቢትኮይን ስለ ዝጎደለ ናይ ስትራቴጂ ዝነበረ ወይ ናይ ማይክሮ ስትራቴጂ MSTR ዝነበረ ፕሪሚየም ተባሂሉ ዝፅዋዕ እቲ ልዕሊ 2-3-4% ከይዱ ይሸጥዎ ዝነበሩ ታሕቲ ዝሓሪቕ ኺዱ بخلق زرار بس بيتكوين زلهم انت زي شطوا نيرهم بيتكوين زلهم كل مالتي $100 انت زقتوا لهم نيرو زي اجن زي من استراتيجي تشيرت زلا ماركت كاب جن 5 خون له واو زي غبو مالتي زي ستاند غوب زلو زي امكا ويل حدش حب زي نو صدحق خنتايو بيتكوين كل شيء مخلينا نا حدا نتبي 25 بيتكوين كنت شيت فقاد زوهبنا حلو زي مالو مالتي بخلق زرار بس ابز فيدل فاينانس نحن نسخو من ابالات لنا بزعبا كعسو نوسخلو زي channel الناس نوسخ تسامعنا لنا ابز دلنا غزي مالتي سلازي ناي بيتكوين از انتاي زحغزهم زلو زي من بعلهم ناب 0.5 تقيد MSTR يحجزالو حاده كلاي كا نا MSTR بتاعم واغا انت غوديلو تغبرو خوليو شير باي باك غبرو خوليو كابز غبو انت تحت وريدو كم بعد ما تاز غبرو شير باي باك غبرو واغا خان لعل تقيد مالت سلازي ازي كابت نبره الريسكتات باونتاوي بمرأيو عداغا خا ويل you deserve 12% يلو 10% وسيخ الله قبل علي خاطناي بيتكوين كاخي ورد فتح غير زنبره نيشتي ميتاويت نلعل وسيخ سلو زلون كهون يخلي مالتي قال يرسعكم مالتي ولا مرحتي نعلمنا يوم ستوك ماركت زوافرو زبدح زكوناي بناي غزا فلوتي دونالد ترامب بغزا اذا حبتم يزبال مالتي اغاطم خوين ግን ኣብዚ ዓመት እዚ ንዕዳጋ ብዙሕ ማኒፑሌት ይገብርሎ ኣሳብ ድሌቱ ሸይጥ ኣብድሌቱ ግዛ ዓይነት ማለቲ እዚን ትካላት ኣለዎ ምክንያቱ ብኤክስ ክሰደልኩም ፊደል ፋይናንስ ኢልኩም ትረኽቦ ትኽእሉ ኢኹም ኣብ ቻነል እዚ ክሰደልኩም ማለት ኣብዚ ናይ ትዊተር ኤክስ ብሓፈሻ ግን ዶናልድ ትራምፕ ዘለዎ ብርክታት እዚ ሓደ ኣውና ዘርግሕ ማይክሮን ጉዙ ኢሉ ነይሩ ባዕሉ ማይክሮን ኳልኮም እዚኦም ኩለናይ ሃርድዌርን ስቲል ኩስታ ይኸላያን ማለት እዩ ብላክ ሮክ ሳንድማን እዚ ጎልድማን ሳክስ ናይ ፋይናንስ ማለት እዩ ኢንተል ሓንቲ ካብተን ዝዓብያ ትካላት ኮይና ዘላ ደል እዛ ሕጂ ክገልፀልኩም ፀናሕኩ ናይ ሰርቨር ዘላና AI ሰርቨር ፓላንቲር ናይ ሶፍትዌር ዘይፈልጣ የለን ጄፒ ሞርጋን ናይ ፋይናንስ ኣለና ኤክሰን ሞቢል ናይ ነዳድ ኣለና ኣፕል ቦይንግ ተስላ ከምኡውን ኤንቪዲያ ብርክታት ከም ዘለዎ ይግለጽ ኣሎ ማለት እዩ ስለዚ ያ ካብታት እውን ቁርብ ተንወስን ንኽእልና ዕዳጋ ኣወንታዊ ኣሎ ብሕጂስ ዘፍርሕ የብልናን ኢልና እውን ባዕልና ውሳነታት ክንውስን ክሕግዘና ይኽእል እዩ ካልእ ናይ ዝመፅእ Q2 Q3 Q4 ዘሎ ወይ ከዓ second half of 2026 ናይ ካልኣይ እብረ ናይ 2026 ካብ ወርሒ 6 ላዕሊ ዘሎ ኸ እንታይ ትፅቢት ይህልወና እና 26 ቀዳማይ ሓፍ ዝነበረ ተቀዳማይ ፍርቂ ናይ 2026 ቮላቲል وعلى حدير جن 18% وصيف له بيتكوين قديف كمالت بيتكوين مس بيتكوين دك قديف كم كذا قاعد صبوا يخيل زلوا إذا كله AI ذات فوز زلوا جنزب أنت وصيف كم سألهم يحجون نسي خونا رستنا أمنا AI زوز على استيك هلونا نيرز مس عمتون
ናይ AI ክትክእ ዝኾነ ነገር ተዘይመፅዩ እቲ ሞመንተም እቲ ኣብ ቢትኮይን ዝነበረ ናብ AI ዝዋፈር ዘሎ እርኒና ኣለና ናይ Q3 ሕጂ እርኒ ክወሃበና ድሕሪ ወርሒ ማለት እዩ ናቶም ከኣታዊታቶም እንታይ ይመስል ሓድሽ ናይ ፈድ ወይ ከዓ ናይ ፌደራል ሪዘርቭ መፅኡ ናቱ እውን ኣፕዴት ክገብረኩም ሕጂ ፅንሕ ኢለ ሓፈሻዊ ግን እቶም ሓድሽ ማእከላይ ባንክ ናይ ኣሜሪካ ኸ እንታይ ይብሉ ኢንተረስት ሬት ክውስኽሉ ድዮም ኢንፍሌሽን ጎዲሉ ድዮም ክብሉ ኢንፍሌሽን ወሲኹ ድዮም ክብሉ እቲ ቦንድ ማርኬት ከ ናበይ ገፁ ክኸይድ እዩ ዝብል ንዕዳጋ ፅልዋ ክገብረሉ ይኽእል እዩ ንሰከንድ ሃፍ ማለት እዩ ስለዚ ቤዚክሊ ናይ ሎሚ እዚ እቲ ሓድሽ ፈድ ኮይኑ ዘሎ ናይ ኣሜሪካ ከም ዝረኣናዮ today ዘረባ ነይርዎ ሎሚ ስፒች ኢንፍሌሽን ኣውትሉክ ሃዝ ኢምፕሩቭድ ተመሓይሽሎት ናይ ኢንፍሌሽን ግን ክሳብ 2% ዘይከደ ክንውስኽ ዲና ከነጉድል ዜናታት ወይ ሓበሬታ ኣይሂበኩምን እየ እዚ ዓይነት ዘረባ እዩ ተዛሪቡ ማለት ስለዚ ከም ዝበልኩሞ the Fed chairman declined to say how the Fed will approach an upcoming debate over whether to raise rates calling the upcoming meeting a good family fight ስለዚ ነዝሞ ዘሎ ኣዋርሕ እምበኣር ኢንተረስት ሬት ይጎድል ይወስኽ ኣይንዘራረቡ ኣይ ኣብኡ ክገልፀልኩም ኣይደልን እየ ኢሉ ዲክላይን ከም ዝገበረ ይገልፀልና ኣሎ ብዙ ማለት እዩ ሓፈሻዊ ግን ኣብኡ ይኸውን ተርእስትና እንታይ ዳ ብኣሉታዊ ክረኣያ ክልተ ነገራት ኣሎ ኩሉ ግዜ ኣወንታዊ ጥራይ ኣይኮነን ኣብ ሂወት ብፍላይ ቢዝነስ ኣብ ስቶክ ማርኬት ይኹን ክሪፕቶ ይኹን ዝኾነ ቢዝነስ ሪስክን ካልእካ ሪዋርድን ኣሎ ፕሮስ ኤንድ ኮንስ ኣሎ ኣድቫንቴጅ ኣሎ ጉድኣት ኣሎ እቲ ጉድኣት ናቱ ወይ ዘፍርሐካ ናይ ዕዳጋ እንታይ እዩ ሓደ ስፔስ ኤክስ ኣብ ዕዳጋ ምስ ኣተወት ዕዳጋ ክጎድር ኢና ነርና ምክንያቱ ብዙሕ ገንዘብ ተሓቁፎ ነይራ ሰብ ሳብ ስፔስ ኤክስ የዋፍር ነይሩ ምክንያቱ ብዙሕ ገንዘብ ከእትውሎም ኣብ ዕዳጋ መጀመርያ ተኣቱ ስለ ዘላ IPO ሕጂ ከዓ አንትሮፒክን ኦፕን ኤአይን ገለ ካብተን ዝዓበያ ናይ LLM ወይ ከዓ ላርጅ ላንጉዌጅ ሞዴል ናይ AI ወይ ከዓ ናይ ሰብ ዝሰርሑ ብልሒ ከኣትዋ ናብ ዕዳጋ ክንደይ ፅልዋ ይገብራሉ ንሱ እውን ዝተፍለጠ ነገር የለን ሓፈሻዊ ክልቲኦም ብሓንሳብ እንተኣትየን ኩሉ ሰብ ካብ ዕዳጋ ወፂኡ ገንዘብ ናብኡ ከእትውን ስለዝኽእል ምክንያቱ ንግዚኡ ቮላቲሊቲ ወይ ከዓ ምንቅስቃስ ናይ ዕዳጋ ክገብር ናይ ግድን ይኸውን ዝብለና ዘሎ ማለት እዩ ካልኣይ ናይ ሚድተርም ኢሌክሽን ናይ ኣሜሪካ ኣለና ኢሌክሽን ምርጫ ናይ ኣሜሪካ ናይ መሪሕነት ፕሬዚደንት ዘይኮነስ እቲኦም ኣብ ትሕቲኡ ዘሎ ናይ ዲሞክራትን ናይ ሪፐብሊካንን ገለገለ ዝበሃሉ ኣብቲ ሃውስመን ሓዞ ዝበዝሐ ገለገለ ዝብል ኣብቲ ፖለቲካ ብዙሕ ከየበል ሚድተርም ማለት ባህል ኣዘራርባስ ኣብ 4 ዓመት ይካየድ እዩ 4 ዓመት ምርጫ ኣሎ ኣብ ካልኣይ ድሕሪ ምርጫ ምስ ተገበረስ ኣብታ ካልእቲ ዓመት ዘላ ኣብቲ 4 ዓመት መርሒ ዝፀንሓላስ ኣብታ ካልእቲ ዘላ ዓመት ዝግበረሉ ወይ ከዓ ኣብቲ ፍርቂ ዝግበረሉ እዩ ዝበዝሐ ግዜ ኣሉታዊ እዩ ዝብለና ዘሎ በቲ ዜና ንሪኦ ማለት እዩ በቲ ዜና ዘሎ ንሪኦ ኣሉታዊ so for investors the biggest question is what could this history mean for ናብዚ ነራ መስለ ንሪኣ ነራ how the stock هو ብኸመይ ፐርፎርም ገይሩ ከመይ ከይዱ ኣብ midterm election is ብለና ዘሎ so when looking at the annual election market returns midterm years on average have been the weakest ዝበዝሐ ግዜ ተን ሕማቕ ውፅኢት ዘምፅኣ ኣዋሪሕን ዝብለና ዘሎ ከምኡ ስለ ዝበለ ብሕጂ ሕማቕ ማለት ኣይኮነን 7.5 ግን ስቲል ይውስኽ ኣቨሬጅ ግን 12.4 ክውስኽ ትፅቢት ዝገብረሉ ዕዳጋ ግን 7.5 እዩ ዝመፅእ ስለዚ ካብቲ ትፅቢት ዝግበረሉስ ዝተሓተ ካብተን ካልእ ማለት እዩ so the two most recent midterms 2022 18 እዚኣ ናይ ትራምፕ ናይ ባይደን ዝነበሩ ዓመት ክልተን ዓመት 18 4 ሪስፔክቲቭሊ ጎዲለን ብለና ነይሩ ይብለና ኣሎ ዕዳጋ ማለት እዩ ኣብቲ midterm እሱ ስለዘጋጠመ ሎ መካይ ጋጥማት ኣይኮነን እተን ዝኸፍኣ ውፅኢት ዘምፅኣ ድሕሪ 2008 እዚ ከምኡ ክብል ከለኹ ግን 3 ዓመታት ከታቲሎም ኮንሰክቲቭሊ ዕዳጋ ዝጎድለሉ ኣብ ሚድተርም ማለት እዩ ዘምፅኦ ውፅኢት ከዓ ኣይነበረን ስለዚ ኣወንታዊ ከዓ ኣለዎ ምስኡ ማለት እዩ ስለዚ ፈለጥናዮ ግን ንሕና እንታይ ደኣ እቲ ሃይ ሪስክ ቁሩብ ፅንሕ ኢልካ ምናልባት ዶላር ኮስት ኣቨሬጅ እናገበርካ DCL ምግባር ክብል ከለኹ ግን ብትሕት ዝበለ ምናልባት ሸሕታ ሃሊካ ብ200 ጌርካ እናጀመርካ 100 ወሲኽካ 100 እናወስኽካ ገለዛ ዓይነቱ ክትከይድ ትኽእል ኢኻ እትዮም ድሓን ዝኾና ብፍላይ ሪስክ ንፈርሕ ማለት እዩ ስለዚ ከምኡ ክብል ከለኹ ግን ውስኹ ዕዳጋ ኣሎ ዝጎድል ዕዳጋ እውን ኣሎ ስለዚ ሓፈሻዊ ናይ ዕዳጋ ኣፕዴት ክገብረኩም ዝበልክዎ እዚ እዩ ኣሕዋት ኣይሆፕ ሓጋዚ ኮይኑ እውን ረኺብኩም ትኾኑ ረቢ እውን ስለ ዘሎ ረቢ እቶም ጆይን ግበር ብሓንሳብ ኮይና እውን ዲስካስ ንገብረሉ ንፍትን ኢና ስለዚ ነቢስ 15% ጎሊላ ንሪኢ ኣለና ኣብዚ ኣሕዋት ካልእ ናይ ቴን ማግ 7 ተሪእናየን ወይ ከዓ ቴን ዓበይቲ ትካላት ንብልና ኣብዚ ግዜ እዚ ንሕና ንመርፅ ብፍላይ መታ 10% ወሲኻላ MSTR 10% ኮይና 12% ፀኒሓ ኣማዞን 2% ወሲኻላ ግራብ ኦልሞስት 4 በፂሓ hopefully ትንቀሳቀስ ትኾን ንስኻ ደቂሳ ዝነበረት እያ ነቢስ 14% ጎሊላ ኮርዊቭ ክራውድ ስትራይክ ናይ ሶፍትዌር ትካል ወይ ከዓ ናይ ሳይበር ሴኩሪቲ $770 ማለት ማልያ 3400 ነይራ ቪስትራ ኦፍ ኮርስ ኣብኡ ብዙሕ ምንቅስቃሳት ኣይትገብር እያ ዘላ ቪስትራ ካብ ዘላና ፊገር 8% ወሲኻ ተስላ ከዓ 424 በፂሓ ንሪኢ ኣለና ማለት እዩ
زي عداقة خمسي مثل أحوال سلام روبي ويلكم سلام برينا كم يعني شلون كلاتكم أملاخ مسجن صبور إنجلاند سعيرهم تحبوش كاتكون هوفلي با كوناوي لك عادكم تسعيرهم سي معنا تحبوس لنا نعرفهم حقوس لكم برمس كونغي نيرة مس كونغي خانير قاعدة ولا تتصوتهم مس كونغي نيرة يا نحن كلنا أفريقيا زيد إنجلاند زي كوينا سنغال هوفلي بلجيم داخل كوري نمبر اللهم لهم بلجيم وحداتي مقادلة دحاني وانا الجرمن تخحيديهم بلجيم كاخدوهم يوم مالتي يا صبوا مجلتي كاتات زينها مالتي مجمرتها كونغراتيشن كلكم اب ميتا زوافوركم مالتي بلاد ماتي مالي برهان اب تويتر كل حسيبه اب تيليجرام مالتي صحفت نيرا غزي كل غزي انتاي اب ماركت تي مسرتاو نغري مالتي ስለዚህ ሜታ ብዙሕ ወፃኢታት ስለዚ ገበሩ ምኻቱ ሞኣተው ከሎም ካብቲ ናይ ኣድቨርታይዚንግ ማለት ነው ኣድቨርታይዚንግ ንሜታ ዝስዕሮም ሰብ ኣይነበረን ተኾነ ግን ኣብ ኤአይ ዘይተኣደነ ወፃኢታት ይገብሩ ስለ ዘለዉ እቲ ማርኬት ከዓኒ ሾክ ብምግባር ነቲ ስቶክ ከምዚ ክጎድፎ ፀኒሑ ማለት እዩ ፍላይ ድማኒ ሜታ ኣብ ኤአይ ዝኾነ ኣበርክቶ ክገብር ስለ ዘይፀንሐ ናብቲ ናይ ኤአይ ትካላት ክኸይፀኒሑ ብፍላይ ድማ ምስ ሜሞሪ ስቶሬጅ ድተሓሓስ ምስ ናይ ፎቶኒክስ ብምሉኡ እቲ ምስ ዳታ ሰንተር ርክብ ዘለዎ ኩሉ ዕዳጋ ናብኡ ክጎይ ፀኒሑ ማለት እዩ ሰሎ ማዓንታ መዓልቲ ኣኺሉ እንታይ ሚሎም ሜታ ኣቀዲምና ኮ ንብሎ ነርና ዳታ ሰንተር ብልዑል ናህሪ ይሃንፁ ነይሮም እዮም ማለት እዩ ብልዑል ናህሪ ዳታ ሰንተር ይሃንፁ ነይሮም ነቲ ናቶም ዳታ ንምኽዛብ ማለት እዩ ብፍላይ ኣብ ሜታ ኢንስታግራም ተዳሪእና ዋትስኣፕ ንባዕሉ እውን ኣዝዩ ብዙሕ ዝኾነ ዳታ እዩ ዘድልዮም ማለት እዩ ንዕኡ ክኸውን ኢና ተፀበናዮ ከለና ሃንደበት ግን እንታይ ገይሮም ትሩፍ ዳታ ሃልይዎም እቲ ኢንፍራስትራክቸር ማለት እዩ እቲ ጂፒዩ ናይ ኤንቪድያ ንድልዎም ብዓብዩ ከምኡውን እቲ እንታይ ኢና ንብሎ እቲ ሃርድዌራት ትሩፍ ሃልይዎም ልክዕ ከምተን ናይ ኒዮ ክላውድ ብብርሃን ክገልፁ ፀንሐ ዳታ ሰንተር ኣብቲ ናይ ኤአይ ክላውድ ቢዝነስ ክኣቱ ምዃኖም ምስ ገለፁ ማርኬት ብኣወንታ ተቐቢልዎ ናይ ከባቢ 11-10% ክውስኹ ክኢሎም ማለት እዩ ሶ እንታይ ይድብለና ደሎ ሜታ ልክዕ ከም በዓል ኣማዞን ኤደብሊውኤስ ጉግል ክላውድ ኣማዞን ኤርዙ ልክዕ ከምኣቶም እንታይ ክገብር እዩ ዳታ ንዓማዊል ከቕርብ እዩ ማለት እዩ ኩሉ እቲ ብርሃን ዝበለ እዩ ከየዳኽመኩም ምናልባት ክምላኣልኩም ንኽእል እንታይ እዩ እቲ ኮመን ዳታ ሰንተር ከምኡ እቲ ኒዮ ክላውድ እንታይ ፍልል እዩ እንተራኢልና ዋላ ብሬን ገሊፅዎ እዩ ምድጋሚ ክንቁር ከነፅረልኩም ማለት እዩ ኒዮ ክላውድ ክንብል ከለና ካብቲ ኮመን ክላውድ ፍልይ ዝበለ እዩ ማለት እዩ ካብቲ ትራዲሽናል ክላውድ ክንብሎ ንኽእልና ማለት እዩ ካብቲ ንቡር ንፈልጦ ተናይ ዓበይቲ ናይ ክላውድ ኣቕረብቲ ማለት እዩ ሳት እንታይ ንገብራ ኣብ ዳታ ቤዝ ኣተኩሮ ዝገብራ እቲ ዝዓበያ ኣብ ዳታ ቤዝ ከምኡውን ኣብ ኢሜይል እዩ ማለት እዩ በዓል ጉግል ክላውድ ሓደ ካብቶም ንፈልጦም ኣብ ኢሜይል ዘተኮረ ዓይነት ክላውድ ሲስተም እዩ ዝህብ ከም በዓል ኤደብሊውኤስ ተራሪና ኣብ ሶፍትዌር ዘተኮረ እዮም እቲ ዳታ ንዓማዊል ዝህቡ ኤደብሊውኤስ ንበዓል ተሪእና ኣብ ሶፍትዌር ከምኡውን ኣብ ዳታ ቤዝ ዘተኮረ እዩ ማለት እዩ እቲ ናይ ኒዮ ክላውድ ከእንታይ ንገብራ እንተራኢልና ኒዮ ክላውድ ከዓኒ ብፍላይ ድማ ንናይ ኤአይ ጀመርቲ ትካላት ብዓብኡ ግን ነቲ ናይ ከም በዓል ኦፕን ኤአይ አንትሮፒክ ዝኣመሰላ ትካላት ሓደ ካብቶም ንኤአይ ዝኸውን ኤአይ ኢንፍራስትራክቸር ዘቕርባ ኦኬ እዚኣተን ሕጂ እንታይ ንገብራ ልዑል ዝኾነ ብቕዓት ዘለዎ ናይ ኤንቪድያ ጂፒዩስ ንምርኮሳ መብዛሕትኡ ግዜ እዚ ናይ ኒዮ ክላውድ ከምዚ ኳሊቲ ዘለዎ ዓይነት ጂፒዩስ ናይ ኤንቪድያ ስየ ጥቀማ እቲ H100 200 ከምኡን ብላክዌል ብዓብኡ ማለት እዩ እዚ ስለ ዝኾነ ኢኻ ኤንቪድያ ኣብዘን ትካላት እዚኣተን ልዕል ወፍሪ ክትገብር ፀንሐት ንኣብነት ኣብ ኔቪየስ ተዳሪእና ናይ 2 ቢልዮን ወፍሪ ኣለዋ ኣብ ኣይረን ተዳሪእና ናይ 2.5 ቢልዮን ወፍሪ ኣለዋ ኣብ ኮርዊፍ ተዳሪእና ከምኡ ማለት እዩ ኣብዘን ትካላት ኤንቪድያ ከዋፍር ዝፀንሐ ምክንያቱ እዚ ናይ ኒዮ ክላውድ ልዑል ብቕዓት ዘለዎ ጂፒዩ ካብ ኤንቪድያ ስለ ዝገዝኣ ነቲ ናይ ኤአይ ሞዴል ክተሰልጥ እንተኾንካ ከዓኒ ልዑል ብቕዓት ዘለዎ ናይ ጂፒዩስ ናይ ኤንቪድያ ስለ ዘድልየካ ማለት እዩ ሶ እዚ ስለ ዝኾነ እዩ ከብል ፀኒሑ ሜታ ከዓ እንታይ ንብሎ ኣለዉ ልክዕ ከምቲ ናይ ኒዮ ክላውድ ከም በዓል ኣማዞን እቲ ኮመን ክላውድ ዘይኮነ ኣብ ኒዮ ክላውድ ከላይ ዘተኮረ ናይ ኤአይ ክላውድ ቢዝነስ ክህብ እዩ ድበሃል ኣሎ ማለት እዩ ሶ ስለ ዝኾነ እቲ ዕዳጋ ተዓጒሱሉ ኣሎ
ميتا جن وقعوي حبرتها أهون تديكون يروجن سكاب 10% ونكو سم خالم هناتو تعداقا نزي زينا زخرجا قلت سيك علن أنا مكرجا قلت سيك علكون ميتا بعلم سكاب دزارو مالتي هناتو إذا عاب زينا بعلم كم حلال فوق إذا بقى جنا بزوج المعلتين رينا كله توساخي انت يزلو بزحات سبات أب باينانس قرب فريحهم هلهم أب باينانس جنزب لكم سبات في الهند داخلكم باينانس حدث أجمع قاتي مولو سخاني ليسنس أجمع مالتي إذناي ليسنسا تاجاتي مودلو كاب على حالة جميرو نقولاتنا إيميل مثلنا مالتي كاب على حالة إذا حملة جميرو أب إيو أب إسران شو عتن هجرات ناي أوروبا تناي MICA مالت ماركتينج إن كريبتو أسيتس بال فقط بيزنس خلكي له مالتي نزي فقط زي أب جريخة موسي مونيرو تقول حجكن أب كان هجرات ناي أوروبا نزي فقط تمليسون مركا أب مسرح له كسب حجي كسلتهم أي كالن وخدا أتي جنزب ناتي أب إيتورو زلنا أب إيتورو إلى سوري أب باينانس زلنا جنزب ويدماني أو زلنا ناي كريبتو أسيت سجات فترة لنا دبلت داخوينه والحنتي زخون السجات أي فترني أتي تأجم جنتايو حدش تتكأمتي مالت حدشتي باينانس كنت قوم زدليو أنت ده هاليوم أكاونت مخفات أي كولونيوم مالتي كمون درجة 9 ساعات ميتات كتب له تخيل أبي أوروبا هون قاعد تجبر تريدينج تقاريز له أبكي لقى الهاجرات من الوقت كسر هي خيلي كنت 9 ساعات ميتات تريدينج تجبر أي تخيل نخا كنت كزن كشيتن أي تخيل نخا لها ما تو باي إنسل أي سرحني دلو مالجي تيزا حاشا كابتي ناي باينانس دلو أكاونت خا ناب ليجر تسكرو تخيلي خا ويدماني ناب على الكوين بيز ناب كالوت ناب على الكراكن ناي مسجار فقط جن سجاب عجلو تتأجم جن تي فقط تنا ليسنس أب إيروبا زنبورو تخيل كيلو مالتي فلا ناي جرمن كاتو كيرا رينيرا لك عسيو أب جرمن نبرون تداخلكم إذا فقط زي فقط صح تقولوا له مهناتو جرمن أبال إيروبا سلسقنات جن حفشوا نعيسان شوعتنا أولات سلمزارب لنا أب كلاتن تخيل كيلو مالتي تجنزب بوز أنت داخلينه كأو أوتينا أب ليجر تدا عمتنا تمراتي مالتي مهناتو تي باسبورت مسانا يدلو ولا حدث كوسنا كأني ولا تي إكسشنج نتناتنا كريبتو حزور له بانكرابس تدا قاتيمو والحانتي شجر أي كجات مناني مالتي بحب شاجن نحن بوز جنزب لنا ديكونو ولا أتكلفنا تمراتي مالتي ما تبوز جنزب تخويني وقرب دسك فكاوه تدا خوينو أو تكلفنا بزح دشجر هيكونه أب كتالي أب أوروبا فقط نخرجوا أب لعل تعرلو بقربة مع التخاني نام نوركم لسو تسفا يكبر ما تبوز جنزب تاليكم جن يعتد حسا ليجري نروح جنب زي كيلنا جن نبكال خنكيتي نامالتي سيو نالبات أبناي AI كم لعلكم نحرر أخوين زي أقداس زي ناس لزغوات ماتي بزح حسابات أب سكفتاوي ما فرحي كنولو لسلن خيلي تزاري بلا نابناي AI انت دا تملي سجن مجحتو كزي أنا أب AI توكير وفرس لزقبر عندي أتقرأ أوي مالتي ناي نبيس كويف لو معنتي رئينا إننا انتاي كم زقاتم برهانة قليسوي مدقا ما يدلنيني جن إذن ميتا زينا لو معنتي ثلاثة كالات زعابي بلج أو ما زعابي نيويسي نيرو مالتي كود نيويس كنبلو نخيلنا راتكم ميتنا لو معنتي ناي تاشم ناي هارلو هينكم هارلو كويننا باي ذا واي ماي زبوع هو ناس تناي حجي ثلاثة كالات لوا ساتن كاني انفيديا قداماي مالتي اندحر داني ميتا نابتنا AI كلاود بيزنس كاتو خوينو تعاود انتايو اندحر حساب اتي خايو ديت ووتو وكاني زلها على باجت زحاتت تدخبره سيستم ويما تزعابي قبانه تدخبره ابو علمنا تي AI انستراكشر مالتي مجمرتا داتا سنتر كتانتيخا جي بي اس كتمتيخا هاردوير كتمتيخا باور كدليكايو ازيهم كلاتهم كاني بقليل زغبور يكونن نتي جي بي اس نمركاب طراي نو حريقه خصبيخا نتي داتا سنتر مهنات ازينو عمتات يوسن لك كمزنا ميموري ستورج تدارينا ميموري ستورج حصرت كغاصم زخاله نتي نا ميموري ستورج نتي نا ميموري chips manufacturing نمغبا انتي تساينو لك كمتي تايوان سيمي كوندكتور تغبرو اعمس لدسانيو مالتي نزي مفتيخا انتي
توسخ ناي مانيفاكتشرينج فابريك تاني زلك كان زي منات كان سكاب 3 عامات 4 عامات كوسر سلا زغل نا ميمور شرط كوسخ تخايلو مالتي سو اتي نا جي بي كان لك خمي دحراميتا نتي ناتوم اي اي كلاود كابي وتر اخوينو نوح عمتات كصبيو مالتي سلازي بتزلو مع متراي مسبع امازون دي ولا مسكالو اتكوادارو كبير سلازخونه توسخ جي بي كديمي انفيديا حانتي قدامي تتكونيا كاليتي اي ام دي مالتي اي ام دي ون حدا كابتوم نتي بروسيس ناي اي اي نمقلطاف وين ما ران خغبر فاس نخخون تشيب استدالو تكاليو كومون ኤቪጂኦ ውን ኣለና ሓደ ካብቶም ኣዝዮም ኣገደስቲ ዝኾነ ናይ ኤአይ ኢንፍራስትራክቸር ዝኾኑ ኩባንያታት እዮም ከምኡውን ኣብቲ ናይ ኮሊም ሲስተም ውን ኣለና ናይ ባዕል ትካል እዚኣቶም ተዓወቲ ክኾኑ እዮም ማለት እዩ እቲ ናይ ኒዮ ክላውድ ግን ከምቲ ዝበልክዎ ንበዓል ኔቢስ ሓደ ካብቶም ዝዓበየ ፅፊዒት እዩ ማለት እዩ ግን ሎንግ ተርም ተዳርኢናዮ ሜታ ጥራይ ኣብ AI cloud business ስለተሳተፈ እቲ ሽግር ናይ AI cloud ተፈቲሑ ወይ ከዓ ተዓፅዩ ማለት ኣይኮነን ንኔቢስ እዚ ኣይግባእን ነይሩ ከምቲ ዝረኣኹ ምክንያቱ እቲ ዴማንድ ኣብቲ ናይ AI cloud ዘሎ ኣዝዩ ግዙፍ እዩ ማለት እዩ ምክንያቱ እቲ AI ኣብ ምንታይ ደሎ ኣብ ምጅማር ወይ ከዓ ኣብቲ ፈለምትኡ ስለ ዘለና ብሜታ ወይ ድማኒ ካልኦት ከም ሜታ ዝኣመሰላ ብቐሊሉ ነቲ ሽግር ክፍታሕ ወይ ድማ እቲ ሕፅረት ዘለዎ ክዕፆ ስለዘይክእል ማለት እዩ ካብኡ ናብኡ ግን ሎምዓንቲ ክጎዳ ዝረኣያ ትካላት ኣለዋ ኣፀቢቐን ደይጎደላ እተን ናይ ኢንፍራስትራክቸር ትካላት ናይ ከም በዓል ኔቢስ ሲፈር ገለ ዝኣመሰላ ትካላት ከምቲ ዝድለ ኣይጎደላን ኣለዋ እቲ ምክንያታት ከዓ እንታይ እዩ ኣቀዲም ክገልፁ ፅኒሐ ከም በዓል ሜታ ዝኣመሰላ ትካላት እንድሕር ነቲ ጂፒዩስ ብቐሊሉ ክረኽቦ ዘይክኢለን ሕፅረታት ናይ ጂፒዩ ስለ ዘለና ማለት እዩ ኣብ ከም በዓል ኣይረን ዝኣመሰላ ከም በዓል ሲፈር ዝኣመሰላ ታክገብራ ክእለ ናይ ዳታ ሰንተር ኮሌክሽን ብምግባር ነቲ ሽግር ክፈትሖ ይኽእል እየን ማለት እዩ ኔቢስ ብቐጥሳ ካህስያ ንካኣለ ወይ ድማ ንኮርቢፍ ብቐጥሳ ካህስያ ንካኣለ ግን እንታይ ኣብ ክንዲ ኣብቲ ጂፒዩስ ኣብቲ ሶፍትዌር ዝለዓለ ፅልዋ ስለዘሎ ወይ ድማ ነቲ ኤአይ ክላውድ ባዕለን ስለዘመሓድርዎ እየን ማለት እዩ ካልእ ዝኾነ ሕቶታት ኣሎ እንዳርኣንያ ክንከይድ ወይ ከዓ ድበሃል ተልዩ ክነብሎ ኢና ማለት እዩ ጽبو thank you Robbie yeah thank you ምንጻኩም ኣሕዋት ዌልካም ኩልኩም I think ዝበዛሕኩም ሓሊፍኩም ይሓን መልስ ኢልኩም ክትሪእዎ እንትኽእሉ ኢኹም ምናልባት ሓደ ክልተ ሕቶታት የለውኩም ሆኒ ናብኡ ክንኣቲና ቀንዲ ዘዘርበና ርእስታት ግን ዝሓለፈ 6 ወርሒ ተወዲኡ which is first half ናይዚ ዓመት እቲ ዕዳጋ ከዓ ፅቡቅ ውፅኢት ከም ዘምፀ እቲ ቀንዲ ምክንያታቱ እንታይ ከም ዝኾነ ተነኺፍናዮ ብፍላይ ዝሓለፈ 3 ወርሒ ወይ ከዓ ኳርተር 2 ወይ ከዓ ኪው2 ኢልና ንፅውዖ ከዓ ሪከርድ ዝሰበረ እቲ ናስዳቅ ጥራይ 130% ዝወስኸሉ እዚ ኩሉ ሓይሊ ከዓ በተን ናይ ሃርድዌር ትካላት ከምቲ ሕጂ ሮቢ ክገልፀን ፀንሖ ናይ በዓል ዝፀንሐ ከም በዓል ማይክሮን ዝኣመሰለ ከም በዓል ኢንቪዲያ AMD ከም በዓል ብሮድኮም ሒዝዎ ብጣዕሚ ንላዕሊ ከይዲ ርኢና ኣለና ማለት እዩ ናይ ሎሚ ከዓ ምናልባት ግዜኡ ኮይኑ ናይ ማይክሮሶፍትን ናይ መታን ዝብገሳሉ ግዜ እውን ነዊሕ ኣይክኸውንን ዘሎ ተኽእሎታት ልዑል እዩ ነዚ ዘሎ 6 ወርሒ ግን ሓፈሻዊ ቮላቲሊቲ ክህሉ እዩ ቮላቲሊቲ ምንቅስቃስ ናይ ዕዳጋ ብዙሕ ክህሉ እዩ ስለዚ እቲ ምንቅስቃስ ናይ ዕዳጋ ኣብ ግምት ኣቲና እዚ ዕዳጋ እዚ ወይ ዘዋፊሩ ዘለኹ ስቶክ ወይ ክሪፕቶ ክኾን ይኽእል እዩ 30% እንተጎዲሉ كما يسمعني زبل حتى كما لسنا موفارون أشجار خوين يسمعنا مهنياتو تي كله everything سنحنا نبوكم في التات 10 ميتات قريت استرفت 9 ميتات كباخوني أب سايكولوجي ويك أبتي ناتكم emotions سمعيتاتكم الكوسي خيلي كم برهانة I actually want to ask you guys حنت عطوا حتىكم دليله روبي زي أبدا عبا trading تبل زربا علىهم ديهم أمازون كلهم فتنين حوات اسكا أقول لهم حوات I want your vote it's not like the hand of what's again يلن رسيعكم ما يخم مثلني vote تقبريهم trading زعبا trading يخاطكم دلي مهنياتو I'm not a big fan أنا خجم رولكم I'm not trader أيكونكم جن بزح حسابات زيت فلت أتكون كعجلة بليه trading good bad ما ويتبو day trading actually vote كجبروا والله vote كجبروا
أنت نايف وصل يدلكم الله 150 على أنا أتليست 100 فوت نقول جست حافظ شاوي أما أنت فوكس كم تكون مفلاتون أنا قد أسنس نزلوا زعلان تاني مسألكم مثلا تريدين إنه مسألكم إنه حافظ شاف في اللعبة أي وجن حافظ شاوي is good to know is good to know صبوا نحن فلت مالتي فوت قبره كلهم أقول لهم لايك أقبره swing no swing is okay forget swing معناته swing is more now investing as one خيلي I'm talking about day trading أبصمون ويا معت ويا كنت معت بزي كات شططري ما يصير شو هي is okay you can take advantage of it بنات يقمت مالتي أنا زلنا لهم day trading يا يوني swing هذا برينا أنا اوكي روبي اب تريدينج انتهى جاست مبسحتهم سبعة أنولو فلايتهم عبيت إنفسترات مالتي إزيس جامبلينج يمدلو مالتي ولا وارن فافت نحراس سميني بقربا جزي مالتي أب عدا قاسي كم زحجي جيروم سي قمارتنياتنا بعدا قاي أتون قليلو بقربا جزي ورحي كلت ورحي خوني مثلني كم زحجي جيروم قمارتنيات سينا بعدا قاي أتون قليلو مالتي اتمغنياتات كأنتايو حدا اوبشن تتكيمون تريد زغورو بزحات سبات الله مالتي تي كان مغنيات كوين دلو مالتي تي ناي مارجين كده تتكيم كاري كونس اوبشن تتكيمون تراي تريد زغورو سبات الله انا اب تكنيكال انالايز مبسحتو غزيكم ورو كله كنت ادبل اب تكنيكال انالايز تتكيمكا متون موصن كتفلت تخيلها كاب 5% 10% غودي ليلكا اب شارت تطريو خلخا زوم اوت كير كان حراري خير حدا نصر زخونه سدي بكا مالتي فلايتي سمارت ماني زاتولو اتي ريزيستنس اتي سبورت دلو ليفلات نحرارينا يعني حدا رينج نحرات خطاتيلنا حدا صبو زخونه وصيت بكا يخيلي مالتي جن انت هالو تكنيكال انالايز مالت فاندامنتال انالايز هيكون اوكي ندحراني بخال ابنت كرداكم ندحر انا حنت ميله رخيبيا مالتي حنت ميله رخيبيا دقيقه تصبغ معتها بقى تبلج لتصبغت ميل بطعم جاف مالتي كتريا خلخاسي ازيا مقرتي ميل قالوا قينا تراكا مات ابل سلازي كبل عائله نزيا ميل وسيده اب غزا وسيده كبل عالم الجمهوركو حنتي مستعام كلها اوشتا حرقه وزف حسا صنحن خيلي سلازي تاخذ لي كل غزيه بدقي سبلج لش نجر بولص نجر مالت ايكون اب تريدينج كاخومي اب تشارت يزرا خايو ازي بولص نجر انصار كان مخاط تقولوا مبسحته اذا دقات من معناته اب تشارت تبغيسه مالت اب تكنيكال انالايز نو على كلاس لزبكم انتاي مبسحته غزيه ايكونن ግን الو اذاس ميت بريك اوت كيرا نابلكا خلها انصار كتخيل مالتي فيك اوت كوين يصنح مالتي ولا نت فيك اوت كتلليو እንዳፈጠንካ ት ቮሊዩም ጽቦ كله ኢንዲካተርስ ቡሊሽ ናበለካ كله እቲ ማርኬት ግን ቤርሽ ክኸይድ ይኽእል እዩ እዚ ምክንያት እንታይ ይድኾን ደሎ ንስኻ نحاتير معالتي نحرا تريد كتقبر كون كان بلي خات قبر لها كم تقول لكم تاي تبلج للتفاح نحراري خيا اوش تازول ولا حتى نقرات فلتني خا دقيات راح خات تريد لها لك حمدك سبات مالتي عارف سملكو علي خات موزنو يتخيل لها لجنه تريدينج كاني تشارت لي خات موزنو يتخيل لها نسوي تريدينج تدا خوينو تشارت حدا كاتو موتي تواني مالتي نلونج ترم تدا خوينو تشارت حدا كاتو موتي تواني كاب 10% مسكوله لتجزء ناي كلتي ميتي معاتات موفينج افريج كتنكفلوت كوزو خلخات تدبلت زي وي 10% كام مسكوله لتجزء ناي ميت معاتات موفينج افريج مستنكفت كوزو خلخا وتيتاوي هذا كابتوم عوتات يعني مبسحتهم انالايز مالتي كاوت بيجي سميم تتفيسبو مالتي دي تريدينج كم زولكم تاشع تقاتم معالتي سخايت فداني غا ناي ميتالو معان تجي لو منكو شورت القبور سوات كله خليو اذا زينا خمت متسجن تا تشارت تنقرا كان يا تكنيكال انالايز اند فاندامنتال انالايز كن من لعلهم خلنا كن تمراتي مالتي سو بزحات سبات 10 30 شحن معالتي خسيبه كله خليهم بقت مالي كن 5 شحن خسر خنقرا كاكلني تمالي 10 شحن خسيبه بقت مالي كن 5 شحن خسيبه زي نقرا كان مخنياتو اتي تريدز مركا لسب انتي دوسد نعخا اتي نعخا خمركا زوستو بروفيت اذا قد سودا عمر اتي سد خسرو ويتمال لوست غبراي نغرا كاني مالتي مبسعتهم دي تريدينج كابزي يمزرو ولا برهانه حد غزي بزعبا زي نجرنا نيرو مالتي فلان ماني فوركس انا فوركس درجا انا كم نجري ريني ويكما كم انفستمنت ريني كم قماري مالتي سلازي ناي فوركس تريدرات تدارينا مبسعتو غزي كابتي اب فوركس تريد غيرم زرخو ابتي تمهاورو ميرم زرخو تدبزحي مالتي سو long term and sweet training chart كتقوموا ولا technical analysis كتقوموا مس fundamental مكري ندي trading
ويل تبلج ميليا وشتات فلتوهن يقوم مالتي أنا وعيات خوينا سوري جن كابتو موكري مالتي مبساحة وجزية شارس للتكب كاب تعزب تايل هون لهم مالتي يا نو تبغي روبي اي ثينك انا بعد كابتم تريد قبل كلن وحدات معلت له and have bad experience اجيز بس حسب تايزبل ምናልባት ናትካ ኢሞሽን ስምዒታ ዘይተቆፃፀሮ ገለ በዲ ሓፈሻው ግን ናቶም ሓሳባት ምፍላጥ እውን ፅቡቅ ይዓፅዋ ኣለኹዋት 40 ቮት ጌርኩም ኣለኹ አይ ቲንክ እኹል ክንብል ንኽእልና 69% ካብዞም ቮት ዝገበርና 69% ካብ 42 ቮት ዝገበርና ሕማቕ ኢልና 31 ከዓ ፅቡቅ ኢሎም ኣለዉ ኣነ ካብቲ ሕማቕ ዝበሉ እዮም ሓፈሻው ግን ኣንስ ማለሲ I don't know how do I explain it. ኩዕሶ ኢንግላንድን ኮንጎን 10 ግዜ ተፃዊተን 10 ግዜ ኢንግላንድ ተስዒራ ሓፈሻው ብሂስትሪስ መን ትፍዕር እንተይልካ ኢንግላንድ ክትስዕር ትፅበዮ ኣብ ትሬዲንግ ካብ ጉግል ክንከይድ ከለና ኣጋጣሚ ሕጀር ኣለኹም ኣይዝበይዙ 99% of traders fail ብለና ኣሎ 99% ትሬድ መምሃር ፅቡቅ እዩ ማለት እዩ تمارو لتقليق بجيجها كفيلك so 100% traders قبرو day trades قبرو مالتي كاتيفون كرتو موديل لك 60% دحر ورحي يقارصو تم 8% كارتو مصرفو ابو اشتغل تعمت يقارصو this is good data by the way after حموش عمت صح شو عتم ايتاوت كارتو مصرفو تراي 100% غا بروفيت يوصلو net profit مخصب بين ما يقبر مسكفر كاغا لغلون الو حافظاو ግን ናትኩም ተሞክሮ ምናልባት ተወስበ ኸዋት ክትሉ ዝኮኑ ኢኹም ትጥቀሙሉ ሜላታት ክነብርና ደስ ብለና ነይሩ the question is can you be on the I would be زعمو زي محدات حيش سلمتاي سلم كاي حسقاتم 10% تكون how it means بز 10% ካብቶም 9% ትከውን ዘሎ ተኽእሎታት ዓቢ ዝብለና ዘሎ ዳታት probability ማለት እዩ ስለዚ አንፃር probability ኢኻ ትኸይድ ዘለኻ only 10% ካብቶም 10% ትኾን የተልካ different case ይኾን ሓፈሻው ዜረትና ኢናቲና just ብዙሓት ስለዝመፃኒ እቲ ሓሳባት ናትና ሓሳባት ክንወሃውን ፅቡቅ ኮይኑ ስለስማዓኒ ከም ሕዋት ኣብዚ ቻነል ማለት እዩ ሓፈሻው ግን ብዙሓት ኣለኹም 30 ሚእታዊት ትሬዲንግ ፅቡቅ ትብሉ ተሃልይኹም I hope you profit I hope you make money in general ግን it sounds very very difficult as አሸጋሪ ትራይ ዘይኮነ impossible the probability ናትካስ 1% ትራይ ዝብለና ዘሎ 10% እውን ኣይኮነም ባይዘው brother only 1 to 3% consistently profitable ይኾኑ ድሕሪ ክፍሊታት ድሕሪ ግብርን ድሕሪ ገለ መለ ንኾኑ ለና ዘሎ ማለት እዩ ሓፈሻዊ ኣብ ዘይ ርእስቱ ቲና ንኮን ንኽእልና ኣሕዋት ብምፃእኩም ብልብና ምስገና ያ ዘለኩም ሕቶታት ሓደ ክልተ ከምምሰልኩም ንፍትን ኢና مالتي راي نعاي يكون نيو ገንዘብ ምርካብ ጥራይ ዘይኮነ ኣብ ኣእምሮ ዝፃወት ኣሉታዊ ኤግዛክትሊ ትዛዕበየ ንሱ እዩ ኣሉታዊ ልምታት ብገንዘብ ጥራይ ትሓስብ ብዛዕባ ዕብየታይ ትሓስብ ኒኻ ሓደ ካብኡ ባይዘው ዝበዝሕ ግዜ ንኩልኩም ዘይኮንኩ ዘሎ ፐርሰናል ኬ ተወስዶ ገሊኹም ለርን ፎሬክስ ምምሃር ፅቡቅ እዩ ተማሂርካ ምግጋይ እውን ኣሎ ኣብኡ ተማሂርካ ፅቡቅ ከይትክራ ኤልያስ ፅቡቅ እኳ እንተዘይኮነ ንክትከስብ ዘሎ ተኽእሎ ኣዝዩ ልዑል ስለዚ ክሳብ ክንድኡ ሪስክ ወስድ ድሉ ኣይኮንኩን ኣነ ከመን ምሳኸ swing is okay take advantage of swing trading grab ናቶም earning ፅቡቅ እዩ ናቶም fundamental is wonderful እቲ rule of 40 ዝበሃል ኣሎ ፅቡቅ እዮም ኣብ ውፅኢት ዘምፅዎት ናቶም earning ክወዳደር ከሎ ማለት እዩ ተኣታዊታት profitable እዮም ዘለዎ ብዚ ግዜ እዚ ሓፈሻዊ ዕዳጋ ተንቀሳቀስ ክሳብ ዘይብሎ ግን ግዜ ይወስድ እቲ ምክንያታት ከዓ everything is going to AI كل ገንዘብ ናብ AI ይኸይድ ኣሎ ብዚ ግዜ እዚ ኣብነት ናይ NVIDIA ፀኒሑ NVIDIA ገዲፉ ናብ ማይክሮን ኸይድ ማይክሮን ገዲፉ ናይ AMD ኸይድ AMD ገዲፉ ካብቲ ናይ artificial intelligence ዘሎ ሴክተር ኣብኡ ገዲፉ ናብ በዓል ዝሕጅ ኮልቶ ፀንሐ ሮቢ ናይ ዳታ ሰንተር ዘለዎ ናይ AI ዳታ ሰንተር ክንገልፅ ፀንሐ ናብ በዓል ደል ናብ በዓል SMCI ኸይድ ናብ በዓል ኮርዊቪ ኸይድ ስለዚ ኣብኡ ዝዛወር ዘሎ እንተዘይኮይኑ ናይ ግራብ ግን I think ናቶም earning ፅቡቅ እዩ ናቶም fundamental ፅቡቅ እዩ ምናልባት ኣዛኒካ ኣብቲ ናይ ኣሜሪካ ዋፊርካ ውፅእ ዝበለ እንተለሊኻ ፅቡቅ opportunity ኮይኑ ይስማዓኒ Amazon is a big company stock is a big market cap large market cap ማለት እዩ it's been a bit volatile 243 276 200 ኣብተኸባቢ ኮለል ኢላ I hope ልዕሊ 300 at some point crash ጌራቶ ትኸይድ market cap ናታ ክንደይ ዘሎ 3 what is the market cap
ማርኬት 2.6 እዩ ዘሎ ንኤንቪዲያ hopefully ተርክባ ትኾን at some point ዝብል እምነት ኣለና ከም ዝበልኩም ግን ዝተፈላለዩ እና መፅኢ ረብሽ ሆነ ትዕዳጋ ኣማዞን ግን ፅቡቅ ቀርኒን ዘለዎም እቲ ዳታ ሰንተር ክንብሎ ፅንሕና እቲ ክላውድ እውን ፅቡቅ ኢናቶም ስለዚ I wouldn't complain too much ምበልኩ ነይረ No, what I meant is 90% is losing, but 10% is making money. So it means you have to be like very educated in execution, educated, emotional, stable. Gala هو تيم أو ناخد كونزيد ليه عرفت ترى واحدة. true. هو نقول الحماق يتريدين مالت ونا يكوننا سلازي sorry. ما أنا use حشة scalping or swing. Swing I prefer swing كل جزء personally. زبالة زي investing long term investing. 3 عامات 4 عامات 5 عامات 10 عامات. زبالة زي مالتي. بدحري swing مرة نير at least شد شوال. Scalping I don't know. I don't even touch it. I تنكفوني. I don't scalping يري عوض يتبطالهم نالبات نقولنا تقوليهم. I know على 10 سبات فوت كله زنا باي مالتي. أنا مخير يوم زي سمعوا. يهلو غني من نالبات أزوج. مخيرين كل قرص حسبات يا كافي اليوم. Trading كم زي no. كم زي يكون trading. زيادة حلفتكم بخمسة أتجاجية. سنسيعيكم. بفرحيكم شيء تيو. قليل بالعجنة ذي أهات صارت أجام نلوزنا تفلت أتايكون. نحن نمركم 10% يزحز. تسترف 90% emotion كم تدخل بزين ولا. أنا نربي حدا تمرتي حدا فلتت حدا أيام هلونا هلو. أبتنا يفرح الناس الساعة ناجلن نفعل على نخلينا. إذا فلتت كل جزء أخلا يكون سعر تزوج خلينا نبنينا تناي كالك كفلنا هيوت أبزنا يتريدين كا إيموشنات كا تزيد دليل كايو خصائص خون مالتي. When do I entry and exit as a long-term investor? That's a good Jonas. That's a good question. You plan at the start مجمريا plan تقبر. Entry من البات روبي لو تنكف كتب لهم سنة شارت تحسكا entry and exit. بعيني شارت خنري خلنا. حالا قن استفلا لي ميلاتات كنت كم خلينا نقابلنت حجوز إيكا لل10% حنتي تكالك كيد يبلان زعينا زخصت أجيركا بالانس نجبركا تخليها قلت فانا خليك كل مشات قن بالانس نجبركا مالتي نعمل حنت سلعة 5% كمناتي بورتفوليو كيد يبلان سلازي 100 شعوافير كان نبرك 10 شعب حنت تكالز نبره كاب أنا خطوات كابت فاليوناتا لا 5 شهر بس حلو فاليونا 6 شهر قال مالتي سلازي أتليست كابزي كوز علني ويكاتنا تا بي ريشيو تي فاندامنتال ناتاس ستريت جير له كابت عقمون لعل خيد له كم بالكلام نعمل نحن مايكرو استراتيجي خلنا بس حاجة زي انت نعملنا تي ام ناف ناتو تي ناتو مس بيتكوين كوادر كله زلو واقع لعل خلته لعل ثلاثة تقينه بافرج بعمتها وهنري خلنا لعل اوفر فاليد كوين زلو يكزيت مع استعتو كم زي حد يواقع ولي لخلو مالتي اثنين ناتو ام ناف سزابنا كالت كلا زلو واخات ناتو فاندامنتال بمرأي تكميخا شارت سكان نالوات روبوت تقوزم خليها يا مسرته انتايو انا دير ساعه مرت اللعب انتري انت كتعطم كلخه مع شيء انحرادي تفلت كونكا تا باي تبل متوقيت اي تتوقع تبل تمرت اللعب زي قد اسيا مالتي مع اسكن توص انحرادي فلتكا اي تجزا مالتي حدا كابت مغنياتات انتايو مع اسكن توص انحرادي تفلت كونكا تتجوز اول لخ ستوك مصنعات يوسر كالون كندي كبنبصح خبز خل كندي مخانوتينات كاتاشمو اي وسر كان مالتي وي ونتنات كا كونفيدنس فيديو ولا نتنات كا كنت امرون اقداس معسكم توت دحراني ب50 جزيا اميتي كوتي انت رايلني 50% بروفيت يصبلخو سلازي توسخ تقدر بزي قدس نحراني مدبيا 100 خوينو نتي كنت امريون عرفتي مالتي سكا 100 تبصح من تاجي جنا علني ولا ليميت كباخ اليوم مالتي زي اقداسيت مالتي سايكولوجي خنرا خدنا اب تكنيكال انالايز ترى متينا ግን ሓደ ካብቶም ማዘግዮም አገደስ የማት ኣብ ስዊት ትሬዲንግ ያ መብዛሕትኡ ግዜ ስዊት ትሬዲንግ ስለ ዝገብር ማለት እዩ ኣዋላ ኣብ ሎንግ ተርም ኢንቨስትመንት ተዳሪእናዮ ኣዝዮም አገደስ ነገራት እንታለው መብዛሕትኡ ግዜ እንድሕር ንነዊሕ እዋን ክትሕዝ ጀሚርካ ሓደ ስቶክ ወይ ድማ ሓደ ኣሰት ኣብቲ ዝለዓለ ደረጃ ኣብቲ ናይ ሳፕላይ ዝኾነ ደረጃ እንድሕር በፂሑ ተመራፂ ይኮነን ንኽትኣቱ ማለት እዩ ምክንያቱ ኣብ ወሰነ ግዜ እንታይ ናይ ምግባር ኣሎ ናይ ኮሬክሽን ናይ ምግባር ተኽእለሎ ምናልባት እቲ ዕዳጋ ጽቡቅ ተደኪሉ ምስ ማክሮ ኢኮኖሚ ዝተሓዝ ምስ ጂኦፖለቲክስ ዝተሓዝ ማኒ ሓያል ዝኾነ ምውራድ ከጋጥም ስለ ዝኽእል ምናልባት እውን ክራሽን ከጋጥም ስለ ዝኽእል ስጋ ቦተም ተፅብኻ ተመራፂ ማለት እዩ ሶ እሱ ስለ ዝኾነ ኢና ኣብ ቴክኒካል ኣናላይዝ ኩሉ ግዜ ኣብ
متون موتين زيتأمونا أزيم أقدستي نجارات نمهار مالتي كم ناي support and resistance مسمارات انتدا على لينيام حدا كابتوم أزيم أقدستي مالتي support and resistance جن بمسارته وسنتي أيكون مالتي أب support جزيخا أب resistance كتشي تخيلخا جن حدا رينجي مالتي نت رينج كل جزء فولو مقبر كتسألنت سلازلو بس لزي بقول سوري 100 guarantee أهي بكاني انتداني نلونج ترم تدا هونكا توم ناي لونج ترم أكنتات كتعزو مالك حدا ناي كلتميتي موفينج افريج تتكيمنا تمراتي نلونج ترم وين ماني نسوي تريننج تاعتي ناي كلتميتي موفينج افريج كنت كم كنقلالنا ابتي بوتم تنكفل وانون انتري تدا غيرنا هاني حدا كابتوم تمراتي مهنياتو انتي عم نقول عابيتي هيج فانس نتي ستوك وين ماني تاعست شورتي قبروا مو أبتي بوتا مستنكف خالي كم بحد شاعته نايزي أبنت كريكم عبي ميسي عم تعم جيرهم توم عبيتي أوافرتي MSCR كنسل في بومو مالتي مالك حاتي هيج فان سالو مالتي جنزب عليك حمو مو ولا تنبانكتات ولا نوعلم ترينيا جنزب عليك حمو جن نتي دلك حو جنزب أمو داتا كخسروا سلزي دلي تاير من تشتوك شورتي قبروا MSCR ببزح الشورت كقبروا تخاي رأيهم مالتي شورتي قبروا مو سكاب بوتم زي تنكف تمي لمريوه شو عن تايقبروا شيطان السخا بانيك تقبر كلخا بك أن السخا بك تدنبرك أسد بفرحة تشوطون كلخا ساعتهم أكت بوتم يعطوا مالتي إزيد سمارت ماني نولا شو عن تايقروا نت شورت زنبورم كسيبا موتيمز كان بحدش لونجي لهم كاني نلا على زخيت بوزيشن يحزو مالتي سلازي أب كمزي أتي سمارت ماني زاعتولن سمارت ماني زوتولن كنفلت علينا ماتي حدا كابتن بلولي نوتولو جزي خاني نابنت أب كم بعد ساندس قال مسالي مالتي كمزي حجي ساندس كتجزأه كمي حيش جلس بلو سبات الله ويل كتجزأ تخيل خا جن أبزي شو عاتم 80% وسخ ستوك كتجزأ خلخس من البات ناي قلت شكت كبر على كام مالتي ويكا قال نجر حيزك كالو مالتي ويتي اب تويتر اب قال تمبو يا غزا جينا حسر زولو كامبانيو بك ازي تشيبس هون كامبانيو واغو تعتو واغو شيدلو قال يلم كتو هاي خو اليوم مالتي مهناتو نتعداغا ماني بولي ارتغات غبرو سلازي اتي سابلاي زون بحال تايو حدا ستوك اتدلع على درجه ودماني اول تايم هاي زالو ولا غزي سخا توصل غزي بزحات سبات او سلدي سسعو ساعات أتولى خالي بزحات سبات بانيك قبل خلو أفتي بوتم استنقفولي مالتي زين استراتيجي أزين قللتي مالتي نتي فرحت جزء نتي ساعة خد شوطة مالتي بحفظ جاكن أب تكنيكال أنالايز كاني دهراني حكيتنا نحرا جمرت لكم ويكا مسانا اللي تمهاركم عليهم كاني نسيلا نمهورو مسانا تكاتلو تخليهم مالتي. Perfect, thank you, Robbie. Can you please explain the difference between options and trading? Ilkalaha Twins Abzi, Twins Video Pro 6291 malati. Okay. Trading ولا مالسي الشغط مالتي بخل أزراربا لوم جزء كاس راح تشوط وزعينه مالتي سفر هذه عن trading يزلو of course بس كان له أب معلت له أو كنت معلت له أب صمنا له أب شد شغل له حفش أو trading كمل نجم كريبتو تريد قبل تخليها forex trading له ناي stocks trading له option trading كاز بحاله نجي option كأحد خد تكفال ناي trading مالس trading بحفشيو option كأنتايو بحال نجار جزء كاس كم زي وعد جوبو it gives you كمزي it gives you مسألة هذاك أوكي ناخد جزء نحد قصري at specific price مالك ناخد جزء مسألة هذاك قديتها من زي بيك it gives you the right but not obligation to buy stock at specific time نحن تتكال على حدا جزية أو نحد قصري expire days زلون ناخد جزء مسألة هذاك مالتي زي سبيت complicated na option ملو كورس توصل لك على أساس هون كلنا من فيدر فاينانس بزلو كتبوا لك خليها بولوسيو كمان لك ما زي كونه كومي سلازي اوبشن كا كفال نايت تريدينغ كون خدمات بحال ازرار دمص خبايدا خبا هاي روبي خبا هاي اوكي انا داودانا نصل صقميله بزعبا ام اس ار صبغينا نقول صنحنا هنا صبغينا نقول صنحنا هنا احوات هذه يبيدكم عندهم جيكم معكم نسيلكم ريوايكم لحن حفشاو ግን اس جس تحت واغو يشيطالو ريسك لودي ريسك بوتو تينا كل غزي معناتو بيتكوين دو MSTR زي كنا نوضع لنا هم كلنا it's like a leverage Bitcoin جرنا نوصله
عبر ريسك له خمس أول عبر ريواردي هاي ريسك هاي ريوارد زلوا تكال كوينو عبز جزء زين تحت واجد شيء زلوا كوين يسمعني أنا خليه أخليه تبالي ناتها أنا سيو مستناي هيستوري ناتو خد أولاد رخلها بيتكوين توريلو وأوف كورس أبدأ على حركة تذكر دي بيتكوين 100 تزبط إحنا يرجع إمستيان لعله كنت 100 300 بيتون كبس احتقول تطلع سلسلة فاندامنتال بعيني فاينانس بعيني جنزب كريه خلو بعيني فاندامنتال وين تقول قلت هذا بعلم قلت الكابن زيرو بيتكوين هو تقمتات على MSTR جن زيرو أنت في بيتكوين بجزاء ولا حد تقومي يقولون بعيني جنزب كريه خلو خالد there is an opportunity we catch chance مالتي I think أخذنا كم ساعات من 10 دقائق نزعلي كنا هنايم منسيلكم رأيوهم زعبا على MSTR صبح جنا جزنا زعبا متى أنت كوين اللوز حلف شد شوح أنت قاتيمو زمان زلوا شد شوح أنت كقاتمو يخل زبازح تانك في ناس لزلنا منسيلكم كتريوه تابعكم أبغى لهم لايك جنا يتين كتبوا لهم زلهم روبي thank you so much سبوزهون مجلسي next Wednesday كلنا ربع خلق زي لنا تيوم أبلا زخنا of course عربي كلنا أبز ساعتنا يوم مالتي مدبنا كعسرينا تخو عسر سبوزي لول زي مدبنا سرينا قصالي رخبنا حواس سنة thank you روبي لسنا بنبرينا سلام شتنا كلهم برهم شت شيء سنة